يقول العميسي: عيدوا المجد يا أهل المجد وأهل الزعامة، أنتم النصر المظلوم يا بيت عفاش، طالت أعماركم وعادكم بالسلامة، والوطن والمواطن حبكم حب جياش، لأن صالح زعيم الشعب أسس نظامه، والمثل قال ماشي طير ينثر بلا رياش، وحد الشعب من ساحل عدن لا تهامه، والموظف بعهده يستلم راتبه كاش، وانتم المجد يوم المجد قامه وهامه، يشهد الشعب والتاريخ منقوش نقاش، عهد صالح كتب لا ما تقوم القيامة، ليت والله ونص الشعب ماتوا وهو عاش، والله انه رحل رمز الوطن والفخامه، بعد موته رجع حكم الفارس والاحباش. وانت يا احمد علي يا صخر قوموا مقامه، طهروا ارضنا من كل خاين وغشاش، اليمن تشتكي من ظلم بيت الامامة، قاص بالشعب بالبندق ومدفع ورشاش. اليمن تشتكي من ظلم بيت الامامة، قاص الشعب بالبندق ومدفع ورشاش، عيدوا الحكم يا طارق وشلوا زمامه، واليمن تنهشها يا احمد علي شلها وباش، يا العفاش ردوا لليمن الابتسامة، الوطن لم يزل باقي على جرحه الشاش، انتم الغيث ذي مكنون بطن القمامة، وانتم الخام والكنز الذي صيتكم جاش، فيكم الخير يا بيت الإباء والشهامة، قد شبع شعبنا من شرعي الطاش ما طاش، قال ابو رابح المهدي قد اوجز كلامه، والذي ما فهمها يعتبر عندنا لاش. سلامتكم.